ائله منیم ناغیللاریم. بیری واردی، بیری یوخدو. بیر آتا واردی، بیر اوغول. او گؤزل آتا منیم آتام ایدی. او اوغلان ایسه من ایدیم. من اوشاق ایکن آنام اؤلدو. آتام ایله من قالدیم. آتام منی چوخ سئوردی. منیم همیشه سئوینجک اولماغیم اونون ایسته‌یی ایدی. او ایسته‌ییردی من یاخشی اؤیود آلیم، یاخشی اوخو اوخویام. ایسته‌ییردی اینسان اولام، سئویملی اولام. من ایسه بو ایی آتانی چوخ سئوردیم. آتام ایله من برلنده یاشایاردیق. او واختلار برلن آلمانیانین باش کندی ایدی. ائله کی دونیانین ساواش‌سئورلری بیر-بیرینین جانلارینا دوشدولر، بیزیم ده شاریمیز داغیلدی. آلمانیا باسیلدی. برلین ایسه باسقین ائدن ساواشچیلارین الینه کئچدی. اوندان 40 ایل کئچیر. اونجا داغینتیلاردان منیم اوچون اوچ کیتاب یادگار قالیب. آتامین شکیللر چکدیگی بو اوچ کیتاب ناغیل ایله دولودور. بو شکیللرین اؤزلرینین ده ناغیلی واردیر. آتام گونده‌لیکلره، درگیلره رساملیق ائدردی. آتامین همین یول ایله قازاندیغی پارا ایله کئچینردیک. کیچیک ائویمیز، یونگولواری یاشاییشیمیز وار ایدی. بونا باخمایاراق، کؤنلوموز سئوینج ایله دولو ایدی. آتام ائویمیزده منیم اوچون هم آنا ایدی، هم آتا ایدی، هم ده یاخشی بیر دوست. ائوین بوتون ایشلری آتامین بوینونا ایدی. من گونو گوندن بؤیویور و اونا کؤمک ائدردیم. آمما سئویردیم همیشه کیچیک قالام و آتام منه ناغیل دئسین. آنام ساغ ایکن منه ناغیل دئیردی. عؤمروم بویو ناغیلی سئومیشم. آنامین منه ناغیل دئیه بیلمه‌دیگی اوچون آتامین اوره‌یی یانیردی. بیر گون مداد کاغاذینی گتیردی. منی دیزلری اوستونده اوتورتدو. منیم اوچون شکیل چکدی. ناغیل دئدی. من او ناغیلی چوخ سئودیم. او گوندن بری آتام بوش چاغلاریندا منه ناغیل دئیردی. نئجه ده گولمه‌لی و دادلی ناغیللار. او ائله ناغیللار دئیردی کی، اوندا من ده اولاردیم، آتام دا. بوتون ایسته‌دیکلریمیزی او ناغیللاردا تاپاردیق. او ناغیللاردا ایسته‌دیگیمیز زادلارا چاتاردیق. او ناغیللاردا آتام ایله من گولمه‌لی ایشلر گؤرردیک. آتام او ناغیللارین هامیسینی منیم اوچون کاغیذدا چکردی. اؤزونون ده منیم ده شکیللریمیزی گولمه‌لی چکردی. بونو منیم سئوینیب گولمه‌ییم اوچون ائدردی. ایندی همین شکیللردن و ناغیللاردان اوچ کیتابیم واردیر. بو اوچ کیتاب منیمله آتامین ناغیللاری ایله دولودور. گولمه‌لی شکیللر ایله دولودور. دونیانین بیر چوخ اؤلکه‌لرینین اوشاقلاری ایللردیر کی، بو کیتابلاری و اونون شکیللرینی گؤرور و سئویر. بیلمیرم، سن ده اونلاری سئوه‌جکسن، یوخسا یوخ. کئشکه اونلاری سئوه‌سن. آخی بو کیتابلار منیم گؤزل، سئویملی آتامین یادگاریدیر. سنین دوستون، اوغول.